السلام علیکم۔ تساں ݙیہدے پئے ہو میݙا یوٹیوب چینل سلطان تونسہ۔ اے سئیں ساݙا سنگتی ہے، ٻہوں ہی چنڳا دوست ہے۔ اساں اینکوں ملݨ ڳئے کھڑے ہیں۔ ایندا ناں ہے شبیر کھوکھر۔ ٻہوں ہی چنڳا بندہ ہے، محبتیں والا جوان ہے۔ اساں ملویندے ہیں تہاکوں گودے صاحب نال۔ الوا حسین۔ السلام علیکم بھائی جان، کیویں حال ہے؟ ٹھیک ہو؟ تکڑے ہو؟ طبیعت ہے ٹھیک ہے؟ میرا ناں غلام شبیر ہے پیا، شبیر کھوکھر دے ناں توں مشہور ہے پیا۔ جی ہاں۔ اے ساݙا بھرا ہے پیا، چھوٹا بھرا ہے ساݙا، الحمدللہ۔ بڑی خوشی تھئی ہے، ساݙے کولوں آئے ہن، ساݙے نال ملے ہن اور الحمدللہ انہاں the channel ہے پیا، ٻہوں کمال ویڈیو بݨیندن، یقین کر اساں تے انہاں دے فین تھی ڳئے ہیں اور تساں وی انہاں دے فین بݨ ونڄو، ٹھیک ہے نا؟ اساں تے جیڑھا مکالا ملی ودے ہیں، او تاں تہاکوں پتہ ہے پیا۔ جی ہاں، جی ہاں۔ باقی اے ساݙے چھوٹا بھرا ہے پیا، ٻہوں ہی اچھا بندہ ہے پیا، یقین کر۔ اے جیڑھی ڳلی، جیڑھے بازار دے وچ ویندے نا، یقین کرو، یقین کر، چھوہریں دی تے چھوہریں دی لائن لڳی ودی ہوندی ہے۔ کیوں لڳی ودی ہوندی ہے؟ ایں ڳالھ تاں تہاکوں پتہ ہے۔ او آہدن ہک سیلفی، ہک سیلفی۔ یقین کر، ہک ݙینہوار میں جو ڳیا ایندے کولوں، میں آکھیا یار ہک سیلفی ساݙے کٹھے ہی بݨا چا۔ اوں ویلے ساݙے کٹھے ہی سیلفی نہیں بݨائی۔ میں کہا یار ہے افسوس، اساں تیݙے فین ہیں، دنیا تیݙی فین ہے، چھوہریں تیݙیاں فین ہن، ٻڈھڑیں تیݙیاں فین ہن، ٻڈھڑے تیݙے فین ہن، پورا جہان ایندا فین ہے، یقین کر۔ تے ساݙا یقین کر کوئی وی فین کائے نہیں۔ اساں ہی تہاݙے فین ہیں، اساں تہاݙے فین ہیں۔ یار اوں ݙینہوار پچھے سیلفی کیوں نہیں وی بݨائی میݙے کٹھے؟ نہ، مصروف ہاسے تھوڑا جیہاں سئیں۔ یار مصروفیت کوں توں ہک پاسے تھوڑا جیہاں رکھ ݙیویں ہا، 5 منٹ دے بعد ولا چا گھنیں ہا۔ بس غلطی تھی ڳئی ہے ساݙے کول۔ یقین کر، ہک ݙینہوار 22 21 بندے آئن میݙے کولوں۔ جی ہاں۔ اے میں تیکوں نہیں ݙسیندا پیا، میں انہیں کوں ݙسیندا پیا۔ ہک ݙینہوار میݙے کولوں آئن 21 22 بندے۔ انہیں یقین کر، میں اینجھا مصروف ہامی، اینجھا مصروف ہامی پیا۔ انہیں آکھے، شبیر کھوکھر، اساں وݙی سک کر کے تیکوں ملݨ آئے ہیں، تے توں یار ݙیکھ کم کوں لڳا کھڑیں۔ میں کہا یار اے کوئی ڳالھ ہے، میں تہاکوں ملداں، 5 منٹ ٻہو تاں سہی ہے۔ او یقین کر، ایویں 5 منٹ ٻیٹھے رہ ڳئے نا، تے او آہدن ساکوں ٻہوں اٻاہل ہے، ٻہوں اٻاہل ہے۔ میں کہا یار 2 منٹ ٻیا ٻہو۔ او ایویں 2 منٹ ٻیٹھے رہ ڳئے، ٻیٹھے رہ ولا اٹھی کھڑے۔ انہیں آکھیا یار ساکوں ٻہوں اٻاہل ہے پئی۔ میں کہا تہاکوں ایں کرو، تہاکوں ٻہوں اٻاہل ہے تے پچھے کہیں جیکوں اٻاہل جیڑھے بندے کوں نہ ہووے، او میݙے کول آیا کرے، اٻاہلے بندے کوں میں نہیں ملدا۔ اچھا، انہیں آکھیا چلو ٹھیک ہے یار، توں ایں کر، کم شم بھگتا گھن، پچھے جیڑھا نا آپاں سارے کم کریندے ہیں۔ میں یقین کر سارا کم ہک پاسے رکھ ݙتے۔ ولا انہیں آکھیا ٹائم ساݙا ویسٹ کریندا پئیں۔ میں کہا ہݨ تساں اپݨا ٹائم ہک پاسے رکھ ݙیو۔ انہیں اپݨا ٹائم ہک پاسے رکھ ݙتے، میں اپݨا کم ہک پاسے رکھ ݙتے۔ تاں توں وی ایویں رکھ سڳدا ہاویں نا۔ غلطی تھی ڳئی۔ ہݨ اے ݙیکھ، اڄ اساں تہاݙے کولوں آئے کھڑے، جتنا سیلفیاں بݨیندے ہو بݨاؤ۔ اچھا، اے میݙے کولوں آئے نہیں، یقین کر۔ 22 کلومیٹر پیدل ٹر کے آئے کھڑے نہیں، یقین کر۔ اڄ کل موٹر سائیکلیں دا، ہونڈے دا دور ہے، ہونڈے دا۔ اے او جوان وے، یقین کر، پیدل ٹردا ودا وی۔ میں آکھیا یار توں پیدل کیوں ٹردا ودا ہاویں بھرا؟ اے میں تہاکوں نہیں ݙسیندا پیا، اینکوں ݙسیندا پیا۔ میں جو اینکوں آکھیا پیدل کیوں ٹردا ودا ہاویں، ایں آکھیا میں ورزش کریندا وداں۔ میں کہا ورزش کروں، اساں ݙیکھ ساݙا کے جیݙا ڈھڈ ہے، ݙیکھو اے پیٹ نکھتے پئن۔ توں میں کہا ینگ ایویں پیا، تیکوں کیا ورزش کرݨ دی ضرورت ہے؟ ورزش اساں کروں، اللہ دا بندہ جیڑھے موٹے ہیں، ڈھڈیاں ہیں، ڳلھاں لڑکائی پیا ہے۔ میں کہا توں کیاں ورزشوں کریندیں اللہ دا بندہ؟ میں کہا ہتھوں چربی گھٹ ویسی، ہتھوں سک ویسیں، کمزور تھی ویسیں۔ رات کوں 2 کلو کھیر پی کے ستا کر، ایویں نہ ستا کر۔ کھیر پیندے رہندے ہیں۔ کتلا پیندا رہندیں؟ ادھا کلو۔ ادھا کلو صرف؟ جی ہاں۔ 1.5 کلو میݙو پچا ڳیا کر، او میں پی چھوڑا کردا۔ نہ، مسئلہ کائے نہیں، کھیر دا مسئلہ اے ٻہوں چنڳا بندہ ہے، یقین کر۔ اے ہک ݙینہوار ڳئے کلمہ چوک، شہر تونسے شریف۔ اے پچھوں پل ݙیہدے پئے ہو، اے پل۔ اے یقین کر، سارے تونسے شریف دی فیورٹ پل ہے، مشہور ہے۔ جیڑھا بندہ اتھاں آ کے ویڈیو بݨیندے، اوندی فار you تے چلدی ہے ویڈیو، فار you تے۔ ہݨ آہدے ہو فار you کیا ہوندے؟ ایہا تاں فار you ہے، جیڑھی ویڈیو فار you تے ݙیہدے پئے ہو، ایہا فار you ہے۔ ہݨ میں تہاکوں اچھا اڳلی ڳالھ ݙسیندا پیاں۔ اے ڳئے کلمہ چوک تے، اتھاں ٻیٹھا ہک بزرگ پندا۔ اوں آکھے، پتر 10 روپے تاں ݙے چا، میکوں اللہ دے ناں تے، انج میں خیرات گھندا ٻیٹھاں، پنݨا ہاں پیا، میݙے کولوں اڄ کھاوݨ پیوݨ دی کشے کائے نی۔ اونکوں آہدا پئے، بابا کتلے گھدی ودی انجے کھلے؟ اوں آکھے، میݙے کول ہے سہی 250، 300 روپیہ، انجے میݙے کول ٻدھا ہے 500، پچھے بقایا میکوں ݙے انجے۔ اوندا بقایا گھن گھدے سی، ایݙو ایں ہتھ مریندا رہ ڳئے، ایݙو بقایا گھدی رہ ڳئے، ایویں ہولے ہولے کھسکدا او ٻیا ہک آ ڳئے، اونکوں آکھے سی بابا، او بابا جیڑھا ٻیٹھا ہا، اوں ٻئے بندے کوں آکھے اللہ دے ناں تے، او ایویں کھڑ ڳئے۔ اوندا دھیان جو اوندو تاں اے، اے اپݨا پیسے شیسے چیندا تے تلک ڳئی۔ اے او بندہ کھڑے وے پنݨے دے کولوں وی چھک گھندے۔ اے او بندہ اے بھرا عورتیں دے، اے ٻیا کھڑے وے، اے ݙیکھو اے چھوہر، اینکوں سنڄاݨدے ہو؟ ہائے، چنڳی طرح تے تھوڑا ایں اڳوں تے تھی آ، متاں ایں سنڄاݨے نا۔ ہݨ سنڄاتے وے؟ واہ استاد، اڄاݨی نہیں وی سنڄاتا، میں تیکوں ݙسینا۔ اے او بندہ اے، یقین کر، او بندہ ہی وے، اینکوں گھر دے وچ یقین کر، ذال وی نہیں سنڄاݨ سڳدی جیڑھے ویلے گھر ویندے۔ ہک ݙینہہ رات دا ڳئے، نکڑا معصوم جیہاں ٻال ہئی، اوں دھاڑ دھاڑ گھت ݙتی ہے۔ اوئے حال اوئے، حال اوئے۔ اوں ایندی ذال پچھے، انجے کیوں بیٹا، کیوں روندا پئی انجے؟ اوں آکھے، بھالو آ ڳئے۔ اے یقین کر، او بندہ ہی وے۔ اور بھلا میں تہاکوں ہک حال ݙیواں اپݨا۔ یقین کرو، ٻہوں اہم حال ہی وے۔ اے میں تہاکوں نہیں ݙسیندا پیا، میں انہیں کوں ݙسیندا پیا۔ اچھا، اچھا۔ تساں میݙو ݙیکھݨ لڳ ویندے، اُݙے ݙیکھو تساں۔ اچھا، غور نال ڳالھ سݨائے، 2 منٹ صرف، 2 منٹ نہیں، چلو 5 سیکنڈ سݨ گھنو۔ میں ہک ݙینہوار آندا پیا ہمی ملتان اچوں، یورو دے اُتے سفر کریندا آندا ہمی، پچھلی سیٹ تے ٻیٹھا آندا ہمی۔ اڳوں ٻیٹھیاں ترائے تریمتیں، ہک ٻال کوں تریمت دی دائیں چاتی ٻیٹھی ہئی، جیویں تریمتیں چا ٹردن اتاں تے ٻال دا منہ پچھوں تے ہوندے۔ پچھوں ٻیٹھا ہمی میں۔ او پہلے ٻال کوں اڳوں کݙاہیں ستا ہے، بعد اچ جیرلے ٻال کوں چاتے تے اتاں ایں کیتے سی۔ او ٻال دی دید جو میݙو پئی ہے ایں کر کے، ٻال کیتے اماں۔ او تریمتیں جیرھے ہن، انہیں آکھے، بیٹا کیا تھی ڳئے، کیا تھی ڳئے؟ اوں آکھے، اماں بھالو۔ یقین کر، سب کولوں وݙا بھالو تاں میں آپ لڳدا۔ لڳدا ہمی یا کائے نا؟ ہݨ میں تہاکوں یقین کر، اینجھی ڳالھ سݨویندا پیاں، اینجھی ڳالھ سݨویندا پیاں۔ تساں ٻی تاں کشے نہ پکڑسو، لیکن ہک شے ضرور اپݨی پکڑ ٻہسو، پیٹ۔ پیٹ تساں لازمی پکڑسو۔ پہلے تاں محسوس کر ڳئے ہو تاں پتہ نہیں کیڑھی شے پکڑویندا پئے تہاکوں۔ پیٹ دی ڳالھ کریندا پیاں میں۔ تاں ہݨ میں او تہاکوں سݨویندا پیاں، جیڑھی میری ٹک ٹاک تے، سنیک تے، لیکی تے، یوٹیوب، فیس بک پیج تے، یقین کر پوری دنیا دے وچ فیمس ہے۔ جتھوں سئیں اے شبیرو کھوکھر جتھوں مشہور ہے، تہاکوں اوہا شے سݨیندا پئے، تساں خوش تھی ویسو۔ تے ہݨ میں تہاکوں اوہا چیز سݨویندا پیاں، ٹھیک ہے نا؟ خوش تھیسو، خوش انشاءاللہ، ٹھیک ہے نا؟ ریڈی رہو۔ ساݙا اے چینل ہے جیڑھا، اے میرے چھوٹے بھرا دا ہے، میرا چھوٹا بھرا ہے پیا، ٹھیک ہے نا؟ اینکوں سبسکرائب بھی کرنے اور تساں اینکوں ضرور فالو بھی کرنے۔ سݨاؤ۔ اور پیارے پیارے کمنٹ کرنے۔ میں ہݨ تہاکوں سݨویندا پیاں۔ سݨویندا پیاں۔ English. English. Ladies and gentlemen, you are my name, new international wrestler. I'm the great time. I'm the WWE Championship match. This Sunday is tonight. I'm in the WWE World Heavyweight Championship match. This Undertaker, Brock Lesnar, Universal Champion Brock Lesnar, John Cena, Roman Reigns, King Booker. I'm in the WWE World Heavyweight Championship match this tonight.